sommes ici en visite officielle. C'est surtout pour soutenir notre nouveau membre, le Maroc, ainsi que deux frères. C'est surtout pour en parler de notre partenariat pour développer des tournois amicaux, surtout ici au Maroc. Aussi de promouvoir tout ce qui est foot corporatif en Afrique du Nord ainsi qu'en Afrique. C'est un partenaire assez important pour nous, surtout dans le développement de notre présence ici. Je suis en fait assez impressionné dans plusieurs niveaux. Le fait que c'est 5e édition et que vous êtes arrivé aussi loin que vous êtes, je trouve ça incroyable. Incroyable parce que ça démontre un petit peu cet esprit de fair play, mais c'est aussi cet esprit d'appartenance, d'appartenir à une boîte, mais aussi d'appartenir à une ligue qui est reconnue. C'est très très important pour nous à la FIFCO, partout au monde, avec tous nos partenaires, c'est de toujours avoir ce sentiment d'appartenance. Donc c'est un excellent partenariat, quoi. دونك كما حضرتوا معنا اليوم دونك كان الامضاء ديال واحد عقد شراكه دونك اللي هو كيتعتبر الثاني من بعد لا سيناتور ديال لا كونفونسيون الاولى ديال لاديزيون ديال تو برادرز لا فيفكو اللي هو الاتحاد الدولي لكره القدم للمقاولات. فبعد النجاح ديال كوربوريت سوكر كاب اللي كيعرف كما شاهدتوا معنا دونك المشاركه ديال اكثر من 132 فريق اللي كيمثلوا شركات ومقاولات ديال 5 الجهات في المغرب. دونك جات واحد المرحله الثانيه التعاون مع لا فيفكو مع لا فيدراسيون انترناسيونال دو فوتبول كوربوراتيف اللي الهدف ديالها هو انه ان شاء الله على المدى المتوسط والمدى البعيد نضموا شي دوريات صداقه دونك فريندشيب تورنمنتس. دونك الهدف ديالها هو انه دونك سي دو راسومبلي les donc 5 ou 6 équipes donc qui représentent des entreprises marocaines avec bien sûr la participation des entreprises donc étrangères donc يقدروا يجوا من اوروبا اسيا امريكا باش حتى هما يشاركوا معنا في الدوري. دونك لا يكون على شكل دوري صداقه. دونك هادشي عنده واحد البعد ميم توريستيك دونك نديروا دونك التعريف بزاف ديال لي ريجون عن طريق كره القدم للمقاولات. والهدف ديالنا هو انه بهذه الشراكه هو انه نطوروا كره القدم ديال المقاولات داخل دونك في المغرب دونك في لي ديفيرونت ريجون. حنا ديجا بدينا في هادشي عن طريق كوربوريت سوكر كاب دوبي 4 ans دابا. اكثر من 400 ولا 500 فريق اللي شاركوا. غير هذا العام تقريبا كاين واحد 132 ايكيب. دونك ما بغيناش نوقفوا هنا، بغينا هاد لو كونسيبت ديال كره القدم المقاولاتيه دونك نحاولوا نطوروه في دي ريجون اخرين، نطوروه باشكال اخرين. دونك سواء بالنسبه لي زونفون دي سالاريي، سواء بالنسبه ميم لي فام حتى هما اللي قدرنا ندير لهم شي جونوا ديالهم، يكونوا دي كومب دي فورماسيون دي تابل روند دي سيمينار على قبل لو سبور كوربوراتيف، ماشي غير لو فوت كوربوراتيف ميم لو سبور كوربوراتيف دو فاسون جينيرال. دونك هاد الشراكه وهاد الزياره الرسميه ديال البريزيدون ديال لا فيفكو دونك كتجي في هاد الاطار. Et c'est surtout maintenant que je vais supporter le Maroc. Voilà, incroyable. Merci beaucoup.